بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على خير خلقه محمد وآله وصحبه وسلم أجمعين كامل الله سبحانه وتعالى يطبقنا ማህበረሰባችን በሽርክ ጉዳይ ላይ የመጨረሻ የደረሰበት ደረጃ ላይ ይመስለኛል። እኔ አላቅም ከዚህ በፊት በዚህ ኡመ ላይ ምን ተከስቷል? መቼስ ቁርአንና ሐዲስ የነገሩን ነገር ታሪክ ካየን ብዙ ሄዷል። لا تذرون آلهتكم ولا تذرون ودا ولا سواع ولا يغوث ተብሎ ብዙ ነገር ነታለፈበት። ላኪን እኔ في ኡመት ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሁን ያለው የሽርክ አይነት ከብዛቱ በተጨማሪ እንትኑ ራሱ የማህበረሰቡ ዝቅጠቱ ሂደቱ ከድሮ የባሰ ይመስለኛል። እኔ አንድ ላንሳለህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም الشرك في أمتي أخفى من دبيب النمل في صفات سوداء في ليلة مظلمة بلو وست الشرك انديت سور هنو تدبقو اندمي قبا يمثلوا بث مثالي تقور جان تقور لنت أدنقاي لاي بجل ما سيهد ما نما يتندم ما يشل شرك اندي هنو سرطان اندمي قبا نقرونا النبي صلى الله عليه وسلم كذي يباسا الحافظ ابن كثير رحمه الله في تفسيره أورد عند قوله سبحانه وتعالى واعبدوا الله يا أيها الناس اعبدوا ربكم الذي